عندي فكرة. عيش المشاريع. عسلامة ومرحبا بكم في عندي فكرة في الموسم الخامس. عندي فكرة هي أول غاديو رياليتي في تونس واللي تتمثل في مسابقة qui s'intéresse à l'entrepreneuriat وبعث المشاريع. C'est une émission en partenariat avec Tunisie Télécom et Express FM. والمتباري اللي باش يربح فيها 20,000 دينار مع une année de coaching مع une année de promotion de son projet sur Express FM. هذاك علاش إذا كانك عندك فكرة ممن بها مشروع تحلم بيه تحب تحققه، عندي فكرة هي الحل. عندي فكرة. عيش المشاريع. اهلا وسهلا ومرحبا بكم في رحله جديده من عندي فكره في الموسم الخامس. اليوم يا جماعه عندنا في المنيو مرحله مهمه ياسر من عندي فكره، ركزوا معايا مليح. اليوم يا جماعه عندنا لا دومي فينال، معناتها اليوم لي كانديدا اللي مازالوا فون بيتشي والجوري باش يختار 4 كانديدا بور لا فينال، لا غراند فينال. L'audition تاع اليوم وكالعادة صارت dans les locaux de notre partenaire l'Université Centrale. Et كيف نقولوا audition donc نقولوا جوري، واليوم الجوري متكون من the expert Mr. Monzer Khanfir et notre chère experte, la dame, l'enseignante, Madame Amel Safar et the gunner Mr. Amin Chouaib. Dans cette audition, les jurys n'ont ni remarques ni questions. Juste, les candidats, ils prennent note de leur présentation à Kao. Après cette présentation, les candidats ont déposé leur business plan final pour que le jury y ait la délibération. Bon, نحكي على البروجي نتاعي اسمه شوكولا جودا. الشوكولاتة هذه فاش تتمثل؟ هي كونها شوكولاتة فوري بالبسيسة. سيتادير ان مارياج بين سوكيي تراديسيونيل اللي هي البسيسة وبين سوكيي بيان سور مودرن اللي هي الشوكولا مش معروفة من أجدادنا. جات عندي فكرة اللي سمعت بها، قلت بوركوا با خلينا نزيد على نطاق أوسع نوري البرودوي نتاعي، يبقى شجعوني بارك الله الجوري، فكرتي عجبتهم. باقي ما زلت منطلقة لقدام فين باش نمشي الله أعلم. آخر مرة اللي صافي اون سومين قلت خلينا نزيد نحكي أكثر سيريو، مشيت عملت باتيندا، خذيت شهادة نتاع الكفاءة المهنية نتاع البرودوي هذوما نتاع الصناعة التقليدية. شاركت في فوار اللي هو نتاع معرض قصر المعارض بالساحل. البرودوي نتاعي يتكلف بالبسيسة نتاعو بالشوكولاتة الكيلو تقريبا بين 15 و 18 دينار، نبيع فيه ما بين 50 و 70 دينار، معناها يوفر لي معناها بالقدار ربح تبارك الله ما شاء الله، معناها مربح، مشروع مربح. اذا كانش ننفستي فيه معناها بالحق اي واحد باش يحب يشارك فيه ولا يطلعه الفوق عنده تبارك الله مجال كبير، خاطر نجم نخرجوه للخارج، نجموا يدخل لنا عمله صعبه، ينجم يخلق لي موارد معناها شغل اخرين للناس، وبوركوا با نطلعوا في العالم ويعرفوا الناس كل. انا اليوم عندي تحدي، عندي فكرة وباش نعمل الخطوة مع عندي فكرة. أنا اليوم البروجي متاعي اسمه لافوغل كي فوا. شو معناها؟ شو معناها أعمى ويرى؟ أعمى ويرى وقت اللي يوقف في ستاسيون يشوف اللي معاه شكون، راجل ولا امرأة. الأعمى اليوم كي يبقى في جروب متاع عباد ينجم يعرف لي زيموسيون متاع الكلام شنو هو. أنا حبيت نقرب لكم الصورة متاع البرودوي متاعنا كيفاش باش يكون. باهي توا نمشوا انه هو قديش يتكلف البرودوي هذا الكل. انا قديش نستحق فلوس كفون دو رولمون كل نستحق 159 مليون. عليه انا بقديش باش نشري البرودوي متاعي؟ باش نشريه ب 100 اورو. قديش باش نبيع ب 250 اورو. وين باش نمشي؟ انا باش نبعث للصين تصدرهولي وتجيبهولي لهنا. احنا مع العلم عندنا 40,000 افوغل في تونس. انا باش نعطيكم توا كيفاش باش نبيعو. انا باش نبيعو فونت ديريكت وفونت اترافير لي ديليغي ميديكو. دونك احنا في اواخر العام الاول باش نبيعو فونت ديريكت 400 كعبه، باش نبيعو اترافير لي ديليغي ميديكو 2200، وفي اواخر العام الثاني باش نبيعو فونت ديريكت 640 كعبه، وباش نبيعو اترافير لي ديليغي ميديكو 4000، وباش نبيعو في اواخر العام الثالث 1000 كعبه ديريكت، وفي اترافير لي ديليغي ميديكو باش نبيعو 8000. S'inspirant du slogan Waste to Value, notre entreprise W2V compte ainsi initier et participer à l'émergence d'une économie circulaire. Qu'est-ce qu'il y a de plus habituel pour nous tous que de boire une tasse de café chaque matin? Plusieurs d'entre nous
boivent plus qu'un café par jour. Par ailleurs, 3 concurrents principaux se partagent le marché. Il s'agit de la société Lumus Gombelia, la Vert Service et El Khadra. Notre business model est basé sur la vente d'amendements organiques Orgaferti à un prix de 9 dinars les sacs de 12 kg. Nous canalisons nos efforts en première phase sur un contact direct avec le client et une expérience client riche en valeur. Nous avons déposé notre brevet à l'INORPI fin 2015. Notre équipe projet est formée autour du promoteur. Nous engageons au départ 3 à 5 opérateurs, 1 à 2 techniciens et 5 collecteurs indépendants. كي نقولوا كلمة هريسة هي التسمية المثبتة الأولى في العالم التونسية، وهو منتوج محلي 100% يرجع للتراث الثقافي اللامادي الموجود في منطقة نابل. حاولنا نجدوا فيه، نعطيه روح أخرى ورونق آخر جديد. خرجنا من الكلاسيك، on a voulu créer نجم نقولوا une palette. عملنا هريسة بالكمون، فوحناها بالكليل، بالزعتر، بالنعناع. Produit artisanal de haute qualité supérieure décliné sur plusieurs saveurs en utilisant des variétés fixées et des épices fixées. C'est notre point de différenciation. La distribution s'effectue d'une manière directe de moi-même pour être à l'écoute permanente et active à mes clients. Et en plus, par l'envoi des colis par Aramex, à travers Aramex dans tous les territoires tunisiens. Les prix entre 7 dinars et 30 dinars, ça dépend de l'article et de la quantité. Le coût de production, ça coûte 2 dinars 500. النساء اللي يخدموا في الريف هذوما ما عندهمش تغطية اجتماعية. 90% من المرأة الريفية اللي موجودة في تونس ما عندهاش تغطية اجتماعية. ما فما حتى حد تحرك. ما فما حتى حد خالب نهار كل كانت البلاتوات اللي جينا احنا جروب دي جون قلنا نعملوا كرياسيون دان بلاتفورم كي بيرمي او بيان فاسيليتي لانتيغراسيون دو فام رورال دون لو سيستيم. صعيبه برشا الكلمه وصعيب برشا البروجي. سن نص قانوني ايش يقول النص القانوني؟ تعبئه كامله في سنه 2018 لمشروع احميني من عند وزاره المراه، وزاره الصحه، وزاره الشؤون الاجتماعيه. هذا في مشاركتي الاخرانيه في تمكين المراه الريفيه من الحياه الاقتصاديه والاجتماعيه. الامباكت نتاع البروجي نتاعنا امباكت سوسيال. يمكن انا مش موجود في المكان المناسب. علاش مانيش موجود في المكان المناسب؟ خاطر فما فرق بعيد كي نحكيو على السوسيال وبيان نحكيو على الانتربرونيا سوسيال، مانيش نحكيو على الاندستريال وقداش باش نربح فلوس. في وقتنا توا مع المشاكل والستريس اللي عندنا كل يوم، نوزافير ولاو ديما ضايعين، ومع ليفوليسيون تكنولوجيك ولات العباد عندها توندونس باش تهز معاها بلو دافير اي دو جادجيت. هذاك عليه جاتني فكره الكيت تليفونيك ultra compact, autonome en énergie, qui peut s'accrocher à tout type de support. Ou via un simple clic نجموا نلقاو الحاجه نتاعنا اللي ضاعت في اقل من دقيقه. شنو هي المميزات تاع البرودوي نتاعي؟ الحاجه الاولى الفكره بريفتي، innovation technologique, sécurité de vos objets personnels, ainsi que la protection de l'environnement. Les matériaux باش يكونوا 100% recyclables وباش تكون الانرجي من البلاك فوتوفولتايك. واخر حاجه باش نحكيو عليها الفولي فينانسي. بعد ما شاركت في الفورماسيون عرفت الكو نتاع البيدجي نتاعي اللي هو باش تكلف 100 مليون، وعملت 2 سيمولاسيون. الاولى سميتها بيست كيس واللي كنت فيها اوبتيميست على الاخر، وعملت شيفر دافير 800 مليون، وصلت حتى المليار العام الثالث. البروجي نتاعي اسم ستارت اب هي ديغلا انوف. اسم البرودوي هو انتين كافيتي فوتون كوليكتور دينيرجي. البروجي نتاعنا هو فابريكي اي فوندر دي زونتين pour augmenter le débit de la connexion internet pour les périphériques 3G et 4G, surtout les soirs pendant le pic internet. Le coût de projet 200,000 دينار. العام الاولاني باش نخدموا على 1% من المارشي اللي يخلينا باش نتمكنوا باش نعملوا ان شيفر دافير دو 460,000 دينار، un résultat net de 1449 دينار. العام الثاني باش نخدموا على 3% من المارشي، سو كي ان شاء الله نخلطوا الشيفر دافير مليار و300 مليون،
وريزولتا نت 172230 دينار. العام الثاني نحبوا نخدموا على 5%. شو كي جينير معناها شيفر دافير بريفيزيونيل مليار و800 مليون ويعطينا ريزولتا نت 321000 دينار و410 دينار. والبروجي بتاعي هو اون سوبريت فيرتوال. منبع الفكره اني نحب مرتي، وي جيم ما فام. Au fait, depuis que j'ai quitté mon dernier boulot, قضية الدار ولات من مهماتي أنا bien évidemment, alors que كانت المهمة متاعها هي قبل. Et depuis, je passe chaque samedi à aller aux supérettes, aux grandes supérettes et aux grandes surfaces pour faire قضية الدار. Donc j'ai découvert bien évidemment le parking. نقاري كرهبتي malheureusement بعيد على خاطر ديما ثم برشا كراهب مراكين juste قراب من الباب. نمشي جي ديكوفير لو شاريو اللي لازمو فلوس بيان سبيسيفيك، ما لازموش نابورت كيل جوتون. وهذا شاريو عجلته مكسره، هذا شاريو مسخ، هذا شاريو يجبد على اليمين دونك انت لازم تجبد على اليسار يوجع لك ظهرك انسي دو سويت. تدخل لداخل لي غيون معبيين، العباد واخذين بلاصتهم وراحتهم في انتر لي غيون. اي دوبوي جو بونس ا اون سوليوشن للتعب والستريس هذايا اللي ينجر منه قضيه الدار. Je me suis dit, bon, avec la technologie actuelle et les plateformes de e-commerce que nous avons maintenant, pourquoi pas une supérette virtuelle qui permet aux consommateurs justement de faire les emplettes de la maison à partir d'une interface internet, soit téléphone, soit ordinateur. يحضرها له le commerçant ويمشي ياخذها tout simplement. Donc notre proposition de valeur هي قضية الدار من غير تعب ولا ستريس وفي وقت وجيز bien évidemment, qui permet للكونسوماتور باش يقضي كما قلنا من sur internet et يتعدى يهز قضيته من les points de collecte ولا les points de vente نتاعنا. Notre clientèle cible ce sont les couples modernes اللي المرأة والراجل يخدموا يعديوا برشا وقت في les embouteillages et ainsi de suite. Chose qui éventuellement marchera à notre avantage bien évidemment على خاطر يبداو قراب من les points de collecte نتاعنا donc ما نضيعولهمش وقتهم هما في les embouteillages. Et bien évidemment tout autre consommateur qui préfère profiter de la vie plutôt que de passer son temps à faire la queue à la caisse ou à يتعارك مع les consommateurs الاخرين في les grandes surfaces. Notre mission est de réduire le stress et la fatigue نتاع قضية الدار. Notre vision à long terme sera de devenir la supérette de quartier virtuel de référence et préférée du consommateur tunisien. Les valeurs, j'en ai sélectionné 5. Intégrité et honnêteté, rapidité de service, efficacité et répétitivité, et j'insiste sur le mot répétitivité, respect et finalement courage. Bon, je me présente, Abdelaziz, le projet MTI c'est le charbon vert. Bon, tout au long de l'émission حكيت برشا على البروجي. اليوم باش نحكي على شويه دي شيفر وباش نحكي شويه على الامباكت نتاع البروجي نتاعي خاطر ما حكيتش عليه برشا. Bien sûr, le projet MTI فيه beaucoup d'impact, فيه impact environnemental, فيه impact social. Est-ce que vous savez اليوم اللي في تونس فما 7 millions de tonnes de déchets, فيهم 4 millions de tonnes des déchets verts et agricoles, معناتها 60% منهم des déchets verts. الفالوريزاسيون تصير كان في 1% اون كومبوست. دونك احنا اليوم اون فا اتاكي الفالوريزاسيون دي ديشي دان ان اوتر برودوي اللي هو شاربون اوتر كو لو كومبوست. الكو دو ليميناسيون دو ديشي هذوما هي 18 دينار بار طون. كان نضربوا 18 دينار في 7 مليون دو طون سي ان شيفر انورم. Coût d'investissement total c'est 400 000 dinars. Aujourd'hui on a réussi à soulever 80% du coût. Mais le 20%, Inch'Allah, on essaiera de soulever. Et إذا كان باش نحكي على الرونتابيليتي اليوم suivant le business plan اللي حطيناه واللي on a présenté aux bailleurs de fonds, فما augmentation de 12% par an في الchiffre d'affaires و 13% في الريزولتا. Donc c'est un projet rentable. إذا كان نلخص في كلمتين نقول l'indice de probabilité de richesse, c'est-à-dire معناتها الدينار انفستي يجيب 2400 à peu près. Donc c'est un projet rentable. Inch'Allah, on arrive à concrétiser notre projet. 21 متباري باش يخلط منهم كان واحد بركة. ديجا لا سيليكسيون بدات والنومبر بدا ينقص لو ريتم قوي لي زيكزيجونس كبرت نتاع لي جوري وما يقعد في الواد كان حجرو. هكا نكونوا خلطنا للاخر الحلقه. تابعونا في الحلقه الجايه من عندي فكره. الحلقه الجايه هي باش تعرفوا فيها لي 4 فيناليست. اي يا جماعه نقول لكم باي باي تشاو تشاو. عندي فكره عيش المشاريع.